پنو عاقل ۾ ڪا چوري ٿئي ٿي ته انهن جو پيرو کڻو ته انهن ماڻهن ڏي وڃي. اگر پنو عاقل ۾ ڪو غريب ماڻهو مينهن ڌاري ٿو ته انهي جي به چوري ٿئي ٿي ته پيرو کڻو ته اوڏهين وڃي. جيڪا موٽر سائيڪل چوري ٿئي ٿي ته انهن جو پتو ڪيو ته اهو به اوڏي وڃي ٿو. ڇا اهڙن ماڻهن کي سياست ڪرڻ جو حق آهي؟ مان توهان کان پڇان ٿو ته توهان ڪيتريون به چوريون ڪيو، ڪيترا به حربا هلايو، عوام پاڪستان پيپلز پارٽي سان گڏ آ ۽ پاڪستان پيپلز پارٽي انهن کي منهن توڙ جواب ڏيندي ۽ شڪست ڏئي ڏيکائيندي. ته مان هت عهدي تي آيو آن، M P M N A ٿيو آن يا وزير ٿيو آن، الله تعاليٰ مان کي عزت ڏني آ هن عوام جي خاطر ان لاء ڪجي. سردار رياض خان مهيسر صاحب جو جن اڄ اعلان ڪيو آ ۽ مان اميد رکان ٿو هنن دوستن جي اچڻ سان پاڪستان پيپلز پارٽي مضبوط ٿيندي. مان اهو به اوهان کي ٻڌايان ٿو ته رياض خان جو پاڪستان پيپلز پارٽي ۾ مستقبل سٺو آ. پنو عاقل جي عوام هميشه پاڪستان پيپلز پارٽي جو ساٿ ڏنو آ، هميشه پاڪستان پيپلز پارٽي کي ڪامياب ڪرايو آ ۽ انشاء الله اڳتي به اها روايت قائم رهندي. پاڪستان پيپلز پارٽي جا دشمن انشاء الله نيست و نابود ٿيندا، پاڪستان پيپلز پارٽي جي برائي چاهڻ وارا هميشه سياسي طور دفن ٿي ويندا. سياسي طور پنهنجو قد ڪاٺ وڌائڻ چاهين ٿا ۽ پاڪستان پيپلز پارٽي سان مقابلي ڪرڻ جي ڪوشش ڪن ٿا. اوهان اهو ڏٺو ضرور هوندو. وڏو زور ڏنائون، ڪوشش ڪيائون ته پاڪستان پيپلز پارٽي کي هارايائون پر اوهان ڏٺو انهن جي چورين جي باوجود انهن سمجهيو ته اسان پنهنجا پرزائيڊنگ آفيسر رکرائينداسي. کي شڪست ڏئي اهو ڏيکايو ته تان ڪيتريون به چوريون ڪيو، ڪيترا به حربا هلايو، عوام پاڪستان پيپلز پارٽي سان گڏ آ ۽ هميشه رهندي، اڳتي به انشاء الله پاڪستان پيپلز پارٽي انهن کي منهن توڙ جواب ڏيندي ۽ شڪست ڏئي ڏيکائيندي. دوستو سياست ۾. ماڻهو جو ڪردار هجڻ کپي. ماڻهو سياست ۾ جيڪو هجي اهو غريب ماڻهن جي ڀلائي لاء سوچي. سوچي ته مان هت عهدي تي آيو آن، M P M N A ٿيو آن يا وزير ٿيو آن، الله تعاليٰ مان کي عزت ڏني آ هن عوام جي خاطر ان لاء ڪجي. اهڙا ماڻهو سياست ۾ ڪامياب نه ٿيندا. جيڪڏهن توهان ڏسو پنو عاقل ۾ ڪا چوري ٿئي ٿي ته انهن جو پيرو کڻو ته انهن ماڻهن ڏي وڃي. اگر پنو عاقل ۾ ڪو غريب ماڻهو مينهن ڌاري ٿو ته انهي جي به چوري ٿئي ٿي ته پيرو کڻو ته اوڏهين وڃي. جيڪا موٽر سائيڪل چوري ٿئي ٿي ته انهن جو پتو ڪيو ته اهو به اوڏي وڃي ٿو. ڇا اهڙن ماڻهن کي سياست ڪرڻ جو حق آهي؟ مان توهان کان پڇان ٿو.